على فكرة أنا أحبك، أحب جنونك، أحب الطريقة اللي تتكلمين فيها، في كل شيء تسوينه عشان تثبتين إنك تتغيرين. شهد، يا ليت لو أقدر أعطيك عيوني وتشوفيني شلون أشوفك فيها. يصير أنا أشوف؟